ليپ ييئر جو مطلب اهو آهي ته ليپ سال ۾ 366 ڏينهن هوندا آهن. اهو ان لاء هوندو آهي ڇو ته زمين جي چوڌاري سج کي چڪر لڳائڻ ۾ 365 ڏهائي 24 ڏينهن لڳندا آهن ۽ هر سال ڏهائي 24 جو وقت بچندو آهي جيڪو چئن سالن کان پوء هڪ ڏينهن بڻجي ويندو آهي ۽ ان ڏينهن کي چوٿين سال ۾ ڳنڍيو ويندو آهي ۽ اهو فيبروري جي مهيني ۾ ڳنڍيو ويندو آهي ڇو ته فيبروري جا پنهنجا ڏينهن اڳ ئي گهٽ هوندا آهن. ليپ ييئر جي حوالي سان سڄي دنيا ۾ مختلف روايتون ۽ رواج آهن جن مان ڪجهه اوهان کي حيران ڪري ڇڏيندا. ڪجهه ملڪن جي ثقافتن ۾ هن سال کي خوش قسمت سمجهيو ويندو آهي ۽ ان ۾ شاديون، نوان نوان سفر ۽ نوان نوان ڪم شروع ڪيا ويندا آهن پر ڪجهه ملڪن ۽ ثقافتن ۾ اهڙي سال کي بدقسمت سمجهي شادي ڪرڻ، سفر ڪرڻ ۽ نوان ڪم ڪرڻ کان پاسو ڪيو ويندو آهي. آئرلينڊ ۾ ليپ ايئر تي عورتون مردن کي شادي جي آڇ ڪنديون آهن ۽ جيڪڏهن مرد انڪار ڪري ڇڏي ته ان مرد کي ڏنڊ طور عورت کي ڪو نه ڪو تحفو ڏيڻو پوندو آهي جنهن ۾ عام طور تي ڪپڙا هوندا آهن. يونان ۾ ليپ ايئر کي منحوس سمجهيو ويندو آهي. اهو سال شادي ڪندڙ جوڙن لاء طلاق جو خطرو سمجهيو ويندو آهي. اسڪاٽ لينڊ جا ماڻهو سمجهندا آهن ته هن سال ۾ لا بيفانا نالي هڪ ڏائڻ نڪرندي آهي جيڪا ماڻهن کي ڊيڄاريندي آهي. ڪجهه نجومي سمجهن ٿا ته ليپ ايئر جي سال ۾ پيدا ٿيندڙ ٻارن ۾ خاصيتون هونديون آهن جڏهن ته ڪجهه اسڪاٽ لينڊ واسي اهو سمجهندا آهن ته ليپ ايئر ۾ پيدا ٿيندڙ ٻارن جي قسمت خراب هوندي آهي. خيال رهي ته جيڪڏهن هر چئن سالن بعد ليپ ايئر نه هجن ته موسم شروع ٿيڻ ۽ انهن جي ختم ٿيڻ جو وقت بگڙي ويندو.